بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو تے بھراوو، امید ہے تساں ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیسے۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ تے اڄ ویڈیو شروع کرݨ نوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ ساݙی گاݙی دی اڳلی ٹائر دی ٹیوب پھٹ پئی تے اساں اولا نویں پواوݨ ویندے پئے سے۔ تے میں موٹر سائیکل تے ہاں، چاچا میرا او چھکی ڄلدے، کیوں جو پھٹے درکی ودوں ڈیک تے ولا ݙو بندے نہیں سے ٻہہ سڳدے۔ اے ݙیکھو اے مور ودے۔ ہݨ چاچے میرے کوں زیادہ اڳوں تھی ڳیوں، ولا ہیں واسطے کھڑے سے تے او رل ہوسے تے ولا اڳے تے ڄلسوں۔ اے آ ڳئے چاچا میرا۔ اے ݙیہدے پیو پچھوں ہے کیویں ٹیپ رکھے پھٹے تے۔ ایں واسطے اور ݙو بندے نہیں سے ٻہہ سڳدے۔ اے والا میرا سکول ہے۔ اے سروس پمپ ہے، تے ݙو بس کھڑی ہے۔ اے ݙیکھو، ہک بس باقی تے کھڑی ہے، لانڈ۔ اے بس کھڑی ہے، تے چاچا میرا ویندا پیا۔ اے ݙیہدو پنچر ہے، ٹیوب میں ویسوں، کل ست پنچر لوایا ہوسے۔ ٹیوب پہنچا کے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پنچر تھیا ہوندے اڳلا ٹائر۔ اڄ میرا ٹیوب گھنݨ ڳیا، تھوڑا ٹاپلنگ ویچݨی، او ویچی ہوندی ہے، ویچی ہوندی ہے۔ اے ٹیوب لڳدی پئی ہے نویں، ہݨ گھن ایسے تے۔ ݙیو تو پہلے والی وی لیسوں، کجھ بچاؤ تھی ویسے کل نوں۔ کل ست پنچر لوائے سے، اڄ ولا ٻئے ہک ݙو پنچر ہن۔ ٹیوب نویں گھدے سے۔ ہوا بھریسن۔ اے ݙوئے فرنیچر لݙیا ویندے۔ جیویں نارمل ہلیں تے ہوندی ہے نا، زیادہ فور نہ تھی، ٹپے نہ مارے۔ ہوا اڄݨ بھریندی پئی ہے تے ݙو گݙاں ریڑھیاں ݙیکھو، کاٹھیاں لݙیاں ودین، چار ریڑھیاں ہن۔ ہوا بھریج ڳئے۔ اے بوتلاں چئی وینداں۔ اے بوتلاں چئی وینداں وچیساں۔ چاچو میݙا ولا پچھوں تھی ڳئے، آندا پئے ولا پچھوں۔ اے سروس پمپ تے گاݙی دھوندی پئی اے۔ اتھاں گراؤنڈ کھڑوں تے، کیونکہ پتہ کائنی جو کیں ونڄݨ۔ ہک رستہ ایݙے ویندا پئے، ٻیا ایݙے۔ ٻیا رستے دا پتہ ہے جو کیں ونڄݨے، ایں پتہ کائنی جو کراس چاوݨی ہے یا کائنا۔ ایں واسطے ولا کھڑوں تے۔ چاچو میݙا ہݨ اے آ ڳئے تے مکیا ونڄے، اے ویندا پئے۔ اے ݙیکھو، اے سارا کماد ہے جی۔ ہݨ اساں گھر ول آئے سے۔ تے ہݨ میں ودا تھیا کھڑی، اے ہردال پکی کھڑی ہے۔ اے برسین ردھی پئے تے اے برسین ردھی پئے۔ اتھاں سبزی رہیسوں۔ ایں واسطے چھٹی پئی ہے زمین۔ اے ݙیکھو۔ اتھیں کر کریں ویڈیو دا اینڈ۔ اگر تہاکوں ساݙی اچھی ویڈیو لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرو۔